فائنل ءِ کٹوکیں ٹیم ءِ واستہ تحصیلدار شیرجان دشتی صاحب ءِ نیمگ ءَ 50,000 کلدار ءِ انعام۔ اولی گیم ءِ کشگ ءَ پلبر بالیچہ سوبین بوتگ۔ چاریں باریں دومی گیم ءَ۔ پلبر بالیچہ ٹیم ءِ واستہ 25,000 انعام۔ 25,000 انعام ملا یوسف ءِ نیمگ ءَ۔ ملا یوسف ءِ نیمگ ءَ پلبر بالیچہ ٹیم ءِ واستہ 25,000 انعام۔ ہمے وڑا شفیق سبزل بندوک بے، شفیق سبزل۔ ابراہیم ڈرون۔ نازک جگہ لے بنتا۔ آگا بے، آگا بے۔ آگا بے، آگا بے۔ تو جی نظر آباد، اودا عادل کل یوٹیوب شمارا تو جی نظر آباد لنکا بروئے شمارا 100 تمام۔ نثار، نثار دے۔ گیمان اشرف۔ گیم بال 18۔ عارف بلوچ کے کل برابر مبارک بارے کے کل سرا کل برابر بلوچی زبان جوانی گوشندہ کیچ تعارف محتاج نہیں۔ سفیر گوشندہ اس سے تھا۔ شین داؤد بزرگانی۔ اعتبار کر جناب شیخ نور صاحب، شیخ نور صاحب، شیخ نور صاحب وتی والا بزرگی۔ شیخ نور صاحب نے ہمارا شیخ بالیچہ آرٹسٹ ٹورنامنٹ۔ شیخ نور صاحب نے ہمارا شیران جیتا۔ وتی نوٹ چکا دو شیخ رشید صاحب نے ڈنوکا ٹورنامنٹ۔ ڈنوکا ٹورنامنٹ بالیچہ، بالیچہ۔ حسن جان دمدر ناما مرچی بالیچہ وتی ناما کو، او تو پوری ٹورنامنٹ کمنٹری کتا منی خیالا۔ جی ہو۔ تو چی تئی کمنٹس ٹورنامنٹ بارا؟ ٹورنامنٹ باز وشیں ٹورنامنٹ ہے، واجہ اعظم دوست صاحب اول ٹورنامنٹ صدر تے، اے صدر تے اول اعظم چیا صدر ہیں؟ والو اشن صدر ہیں۔ نوک ما نوک کابینہ اول سرا یہ ٹورنامنٹ اول ٹورنامنٹ ہے۔ ماشاءاللہ ٹورنامنٹ باز وشیں ٹورنامنٹ ہے۔ تو دیستگا بلائیں کراوڈی بھی اتکگا۔ جی۔ اور شریں وڑا کھلاڑیانی شریں وڑے حوصلہ افزائی بو، ٹیمانی ہم شریں وڑے حوصلہ افزائی بو، نوک نوک کھلاڑی ہم دیما درات، کھلاڑی شریں وڑا انعام بھی رسیت۔ انشاءاللہ مارا ہمیں امید ہے کہ آئندہ بھی یہ ٹورنامنٹ کے بنتے ہمیں وڑا میں حوصلہ افزائی بھی تھی۔ تو سلمان تو کا چی دی کہ بلائیں پلاٹی دا انعام؟ سلمان یک باز لائقیں پلیئر ہے۔ ما یہ چیز سرپد نہ کہ ما پلاٹی دا بلکہ بلائیں کارے کو، بلکہ میں سرپد ما کہ میں سرپد کہ آ گیشتر ڈیزرو کا، آ گیشتر قرض دیتے ہیں۔ بلے چونکہ میں وسوا کم چکا، ما یک بالکل سلمان ما زانے کہ میں سنگت ہیں، جی۔ کرکٹ ہوں شادی پلیئر ہی بوتا، نو وال بال تو کم اصل باز جوان لیپ کہیں، جی۔ بچہ مطلب جانی ہوں۔ بالکل۔ اشکن کو دوشی پرن دوشی بیمار ہوں بوتا، بیماری حالت ہم اتکا بچہ کو لیپ بوتا۔ نہ، بالکل، بالکل، ما سرپد بلائیں چیزی کہ تو داتا، یہ حوصلہ افزائی بھی۔ موشن باز قرضی بلے میں وسوا کم چکا۔ شیخ صاحب کہ انو آل ڈسٹرکٹ ٹورنامنٹ کے بوتگا مرچی شہید تمپا بالچہ بمقابلہ ڈنوک، تو یقینی میں گوڑا خوش ہے کہ میں بازار کٹے۔ جی ہاں، بالکل، چیز کہ بالچہ منی لوگ ہیں۔ جی ہاں۔ و دومی گپ اش کہ منی ٹیم ہیں۔ جی ہاں۔ و من ظاہر ہیں کہ منی لوگا منی لوگ ٹیم کدی انچو راہ اتکا، یعنی کہ تربتا۔ بلا ظاہر ہے کہ وشیں گپے۔ وشنامی مئے واسطہ۔ مئے واسطہ خاص کر بالچہ آئے گا۔ ما نہ سمجھاں کہ مثال ہے کہ سلمان وشنامی یا جتیک ءِ، ای مئے پورے بازار ہے۔ بازار ہے، بالچہ ہے، تحصیل تمپ ءِ وشنامی۔ سنگت مرچی ڈنکے کو بالچہ ءِ فائنل میچ بوتا آل ڈسٹرکٹ تربتا۔ تو وت ڈنکے عوام یہ۔ جی ہاں۔ مرچی کی لیبا چون گندے تو؟ مرچی کی لیب باز جوان وشا۔ ڈنکا خاص کر اولی گیم ءَ کوشش کو ورگے، بلے نبو آخر ایشن کھلاڑی نظر میں تاں، آخر ہلاس بوتاں، گیم بالچہ بو۔ ڈنکے کھلاڑی زانا ادا پریکٹس نہ کنا کہ دم برا؟ بلے بے شک ادا زیادہ تر ینگسٹر ڈنوک گیشتر پریکٹس کن۔ گڑا انگت چہ دم برا؟ ما ای ہبر تا گوشت نہ کنے، پر بھی ماوا گیشتر اس چیزی پان پرا کی۔ اچھا، ماوا پان۔ ہاں۔ جے ای کھلاڑی انچی ورا، جی ہو۔ چمیشکا دم برا۔ جی ہو۔ جلال مرچی کی لیب کے بالچہ کٹے باز وشیں گپے کہ مئے علاقہ تحصیل تمپے وشنامی بو۔ جی ہو۔ تو مرچی کی لیبا چون انجوائے کو؟ ما باز باز انجوائے کو، مئے ہمودا چی شوق بوتا کہ ما ڈنوکا ایزی بریں اور بمن۔ منا مئے کی گونی۔ اچھا، منا یاد کا کہ مطلب بالچہ جس کو کہ تربت ڈسٹرکٹ کے فائنل کے کہ تو کو بالچہ و ڈنوکا آیا نا۔ ہاں۔ بالکل دوئیں ٹیم آتکن سر بوتا۔ ہاں، ما وہ بس میں گپ بونا۔ سر، مرچی کے ٹورنامنٹ، والی بال ٹورنامنٹ کے فائنل بالچہ و ڈنوکے درمیان بو، بالچہ لیب کٹت۔ جی۔ یا ڈسٹرکٹ چیمپئن بو۔ تئی خیال چیاں ای بارا؟ باز وش بچار، بالیچہ بھی یا ڈنک بھی درو بلوچ ہاں۔ او ہر کس شرتر، شرتر کارکردگی پیش داری، یقیناً کٹیت۔ تو ایز اے کمنٹیٹر فٹبال ہوں کمنٹری کنے، جی۔ کرکٹ ہوں کنے، والی بال ہوں کنے، جی۔ کجا لیب تر شرتر مزہ کیتی؟ یار، ابھی لیب پوچھا سر چارک بیتے ہیں، اچھی فٹبال لیب ٹپ میچ بنتے ہیں، آن کمنٹری الگ بیتے ہیں، اچھی کرکٹ ترا کجا میں مزہ کے؟ من والی بال مزہ کیتے ہیں۔ مزہ تر والی بال۔ جی ہاں۔ والی بال چون منی اولی رند، مطلب ما لیب چارگ ات، منی لیب زیادہ تر سمجھا نہیں تھے، لیکن لیب توکا من باز لیب توکا تماشائی انجوائے کتا، تو من کن انجوائے کتا کو؟ انجوائمنٹ باز مندی، باز وشی محسوس بو، ماشاءاللہ سکیں وشی گیم ہے۔ اچھا، تو چی گوشے، مئے علاقہ، خاص کر تمپے علاقہ، تربت علاقہ، یہ ٹورنامنٹ وقتاً وقتاً بباں، مباں؟ نہ ببنت ہیں سر، یہ چیز باز یک شر ہیں یا دوستاں کہ مثبت ہیں چیز، امیج سوسائٹی تو پروموٹ کا۔ اور اچھا کہ ہرچی کہ نوجوان ہستا غلطیں چیزانی آماچ ہیں، وہدے کہ ایوڑی چیز بنتے گڑا آ چہ غلطیں چیزاں چہ بچنتے۔ اے ٹورنامنٹ تو فائنل اتکا سر بوتگے۔ جی ہاں۔ اے انتظام تو کا کمی دیتا؟ انتظام باز شر بوتا۔ شری، مہربانی۔ سر، تو چے گوشے وقتاً فوقتاً ٹورنامنٹ ہرچ علاقہ بباں، فٹبال بھی، کرکٹ بھی، والی بال بھی؟ بایدیں بباں، اے چیز تو ضروری ہے نا۔ چہ دگہ غلطی صحبت یا تو زانے مئے معاشرہ ہے، حالت سرپد ہے، بالکل صحیح۔ گوشگ ضرورت نہ ہے۔ اے وڑی مچی بھی یقیناً مردم کہاں کم کی دلگوش باں۔ مزید تو چی گوشگ لوٹے؟ انو آ شیخ نور گوشگا کہ ما بالچہ آل ڈسٹرکٹ ٹورنامنٹ ہی کہیں۔ مئے علاقہ تے ٹورنامنٹ کامیاب ہاں؟ والی بال ٹورنامنٹ ہم کامیاب، اگر معلوم ہے تحصیل لیول ٹورنامنٹ بوگا ہے۔ ہاں، وہ ہے، علاقہ۔ بالچہ۔ وہ ما یہ پوٹراں چارگا ہاں، یہ پوٹواں چارگا ہاں، نیٹا پیدا کاں۔ وہ مخلوق باز ہے۔ مخلوق کے باز بھی تو بزاں کہ ادا والی بال دیما ہے، والی بال چلگا ہے، ادا ٹورنامنٹ اچونا مارا لوٹی کہ تربت ٹیم ہم دوبرا دلے با پیش بدار۔ تو وت یوٹیوب چینل چلانے گئے؟ جی ہو، منی چینل نام بلوچی بیان آفیشل۔ اسلامی چیزاں درو؟ جی ہو، اسلامک بیان وغیرہ ہستا، من بیان اپلوڈ کی، جمعہ بیان بنتے ہیں۔ اچھا۔ اور منی مطلب 2000، 3000 سبسکرائبر بنتے ہیں، چونی اچھا۔ فی الحال۔ تو منی لنک شیئر کرتے ہیں، منت وار باں۔ بالکل، ما کنیں انشاءاللہ۔ دیکھیں مزید تو چیز گوشگ لوٹے۔ بس تو سلامت بات ہے اور ما ہمے گوشگ لوٹیں کہ توجیل نظر آباد۔ نظر آباد سبسکرائب بکن اور یہ ویڈیو ہم شیئر بکن، دیما ببریں، منت وار۔ تو چی خیال کتگا، نو اعلان کتگا کہ آل ڈسٹرکٹ ٹورنامنٹ تو بالچہ ہی کنے، تو چی خیال کتگا کہ مئے ٹورنامنٹ بھی کنے؟ ما ہمے چیزا گندگاں کہ مئے کمو آ نیمگ تحصیل تمپا لیب گوازیا چی مردم دلچسپی کم آں۔ ہاں۔ او باز مردم، نوجوانیں مردماں نشہ پڑا شتگاں، اے سکیں سلیں بیماری۔ جی۔ او ما ہمے چیزا، یعنی کہ من گوشاں ادا اے ٹورنامنٹ حالتا انشاءاللہ ڈانوکا ٹورنامنٹ ابتدا بھی، ڈانوکا بعد ما گوشیں کہ بالچہ بھی کہ مردم گیشتر توجہ بھی پدا اے ہما اسپورٹ والی بال کماش تقریباً مئے علاقہ سک باز کہاں سک باز، پدا والی بال سک شوقین کماش ہم۔ تو وہ اسٹیٹ ایجنسی کی چلان گئے نا؟ بالکل سر۔ شما اے وڑیں چیز بات کنے؟ بالکل سر، ما اے چیزا کنے اور اے چیز سپورٹ ہم کنے انشاءاللہ۔ کیا سپورٹ کتا تو؟ ما سر، ایز آف now چشیں بلائیں خیر سپورٹ نہ کتا کہ ما یعنی فخر گوں گپا بکنے۔ بلے شیں کہ کجام حد تک مئے وس واک بوت ما کتا اور شیں کہ ما نوکیں تو سمجھگا نوک اتکگیں، 2 سال بھی مارا پڑا کارا ہیں، جی، تربت توکا۔ بلے شیں کہ مئے کوشش ہمشیں کہ آؤکیں ہر اے وڑیں چیزی بیتے ہیں، آؤکیں ہر نہ صرف لیب بلکہ ہر ہر مثبت چیزی بھی مثبت چیزی بیتے۔ بالکل۔ نہ، بالکل سر، مئے باز چیزا گون ہے الحمدللہ اور ما انشاءاللہ اے چیزاں برجم ہم داریں۔ اور سر، زی تمپا آل مکران ٹورنامنٹ بوگیں، ابتدا بتا، ادا مچی بازا، اور بالچہ یا والی بال ٹورنامنٹ بوگائیں، تحصیل لیول مردم شم بازاں، اور شیخ گوشگا کہ منو ڈسٹرکٹ حوالہ بالچہ ٹورنامنٹ کہیں۔ پیسرا وہی بولتا کہ ما انچو بوتگیں نز دارتگیں، انو ٹورنامنٹ بوگاں انجوائے اٹینڈ کنگائیں۔ بچا اے وڑیں لیب ایش آئی و زندگی بار نا۔ جی ہاں۔ دگہ چی پش کپتا ہے دا۔ لیبا چی علاوہ اے چیز، اے وڑیں چیزے بھی مردم یقیناً کاہاں اودا واد کشاں۔ و ادا تو زانے دگہ چیزے چیزے نے کہ مردم بروتی واد دے، واد جی، دے۔ سدیں بیگاہ گوں لیبا ہاں۔ فٹ بال بھی، والی بال سر، یا شما ماشاءاللہ۔ میوزک پڑا۔ انو آل مکران فٹ بال ٹورنامنٹ بوگا، زی ابتدا بوتا مارا کا لوٹتے کہ جی، جی۔ تربت کو مندے لے بوتا۔ جی۔ آ خاران علاقے بوگا۔ پرچی گندے اسپورٹس بارا انو پتہ چچو ود میں علاقہ اسپورٹ نہ بوتا۔ تو وقت اسپورٹس مین ہے۔ اللہ شکر ہے، انو حالات صحیح ہے، حالات صحیح وجہ سے ٹورنامنٹ بوگا۔ اگر حالات خراب ہوتے نا، ادروائز ٹورنامنٹ نہ ہوتا ختم کے۔ اللہ شکر ہے، حالات بہتر ہیں، باز بہتر ہیں، ہمیں حالات بہتر وجہ سے ٹورنامنٹ بوگا۔ زیت کول بقول تیا، آل مکران ٹورنامنٹ بوتا، بلکہ منا بھی لوٹا کہ ایسے کمنٹیٹر، بلکہ چونکہ منی دستگٹی بوتا، وہ ما شو کت نہ کتا۔ وہ یہ کہ انشاءاللہ ما فائنل بھی، سیمی فائنل ہم کائیں آتا میچا۔ وہ تو ما لیب چارتا کہ تماشا سک باز کے دی، تو ٹیلنٹ باز ہیں، والی بال بھی یا کرکٹ، فٹ بال۔ بلے من کہ میں کرکٹ والا کو ایک شکایت ہے ہمیشہ کہ آڑ بال سر لیب بکنا، آ لیب کا آڑ بال نیستے۔ ماشاءاللہ، گلوکار ہے، سک باز مشہور ہے۔ جی ہو۔ اور جگہ روے شما نام بلائیں چیز۔ اے بس اللہ وتی مہربانی ہے، میں معلوم ہے۔ شما چیز اے کہ ٹورنامنٹ بوگا شما تعاون کنگا ہے گو؟ ہاں، ما آئے گا ہیں، دیگه ہر وڑے تعاون لوٹی، ما حاضر ہیں، ما مرچی میچ آتکگیں۔ اچھا، مرچی فائنل یک روچے پیسر آتکگیں۔ باقی مئے گی ہر وڑیں کاری بھی اعظم صاحب و شیخ صاحب درو میں سنگتاں۔ جی۔ و مئے امیت ہاں ما حاضر ہیں ہر وڑیں کاری بھی انشاءاللہ۔ محنت ما ضرور کنیں تعاون۔ دگہ تو مزید گپی چیز لوٹے اسپورٹس بارا۔ من گوشاں آ اسپورٹ چاہے والی بال بھی یا کرکٹ بھی یا کجام بھی لیب گوازی باں یا کپگی میں بلوچی کجام بھی باں، بایدیں ایشی دیمروئی مردم کوشش بکن، اسپورٹ گیم و ٹورنامنٹ پد میں پد کنگ بہ بیت، تحصیل تمپ لیول ءَ خاص کر۔ تو یوٹیوب ءَ توجیل نظر آباد ویڈیو ویڈیو چارتگ؟ ما او چارتگاں، چارتگاں، باز وشاں، باز وشاں۔ شما اسپورٹس بارہ چا کرکٹ بھی شما علاقہ، شما علاقہ فٹ بال بھی یا کرکٹ بھی یا دگہ ایونٹ بھی بنتے یا کہ دگہ سرگرمی بھی بنتے، شعر شاعری بھی بنتے، مشاعرہ بھی بنتے، آئی تو شما کردار باز چوت۔ میں نہ توجیل ہے۔ توجیل ہے، شما تو توجیل حصہ ہے، ما تئی طرح میں حصہ ہے۔ تو توجیل ہے تو من کرت کے ہے نا؟ بالکل، بالکل، توجیل نہیں وجہ۔ جی ہاں، ما باز منت وار تے کہ تمہارا کم وقت وقت کے مرچی۔ منت وار۔ بٹ ایک ادھر۔ آئی جستجوی بتا گل بربادی چا چما ڈسٹرکٹ چیمپئن شپ کے خلاف۔ ہمیں وڑا گل بربادی چا 2021 ڈسٹرکٹ چیمپئن۔ سلمان، مرچی کہ آل ڈسٹرکٹ ٹورنامنٹ کہ بالچہ کٹتا، آل چیمپئن ڈسٹرکٹ بو، تئی تاثرات چے مرچی لیبے؟ منی تاثرات سک باز وشاں کہ بالچہ عوام واسطہ ما بازیں محنتی جد و جہدی چی بعد چیزی سالا چی بعد چیمپئن جوڑ بوتیں۔ ما سک باز گلاں، بلے منا یک افسوزی ہستیں جی۔ کہ مرچی ما ڈسٹرکٹ چیمپئن ہیں، ڈاکٹر ظفر شہید، بالکل، ہمیں سنگتی بوتا۔ توفیل جان۔ جی۔ گوں نہاں گوں منی افسوس ہمیشی بلائیں خیر، افسوسی۔ موت و بار حق کی آؤ چیز ہستیں کہ اللہ تعالی نیمگا موت۔ باید ہیں گوں تینا گوں ما انگت چدو وشترتاں، بلے ہرچی کہ اللہ آورتا ہوا، ما مطلب آ چیز، آ آخر کانا پر نبی۔ گڑا مرچی کہ تو بوتگے ونر ٹیم، 50,000 کلتر انعام رستے ٹیما، مزید چی گوشگ لوٹے؟ مزی چی گوشی مہلوکات ہمشی روگاں 50,000 ہمودا بچک پروشت و پروش بکناں بوراں دگہ چی گوشی۔ چونیا کلبر بالچہ ءِ جو خزانچی ہستیں، جی۔ خاص کر والی بال ءِ، آئی ءَ چہ عموماً چہ کٹتا ٹرافی یا نہ کٹتا کہ آئی ءِ خزانچی چہ مدام مالا مال بوتا۔ تو بلائیں ذرہ پر، بلے ایشی کہ پکنک کنا، ٹاگار کنا، لتما رواں، انجوائے کنا۔ پسے انجوائے کرے، فائنل چہ بعد انجوائے واقعی۔ ہاں۔ اچھا، انو کہ من کلا سے چار ہر سال کے ڈسٹرکٹ ٹورنامنٹ بوگا، کیچا بوگا، تربتا۔ جی ہاں۔ میں تمپ علاقہ چے بوگا نا؟ تمپ علاقہ ایشی کہ تمپ علاقہ ٹورنامنٹ کنگ یک بلائیں مسئلہ۔ مسئلہ ایشی کہ تمپ علاقہ ٹیم سک کم انت، دشت و تربت آؤکیں کہ ٹیم کہاں کرا باز لوٹاں۔ چمی واسطہ انچو مطلب میں کرا زر نیست کہ ما افورڈ بکنیں۔ دومی گپ ایشی کہ ٹورنامنٹ انو کسانی ٹورنامنٹ ما کنگا ہیں۔ او مرچی کہ ہستی ما کسانی تحصیل ٹورنامنٹ کتا، ناصر آباد و بالچہ سیمی فائنل آں، کوشکلات و نظر آباد۔ جی، ہاں۔ و چیشیا چی بات تو آن و اشکو کہ ٹورنامنٹ شیخ نورا اعلان کتا۔ انشاءاللہ کننے۔ راشد گوشے کہ ایک کپ ما کٹتا ڈاکٹر ظفر نام آئی۔ دوئینانی ڈاکٹر ظفر گو توپیل۔ توپیل ہے۔ دوئینانی نام۔ منت وار۔